مثلا، او آشیق یئرینه گئدیب بئله باخارسینیز اورادا. یعنی، بورا بیزیم قیزیق یئریمیزدیر، اویناما آشیقی. حیف. حیف. و سونرا دا ایسلامدا مسجدلری همیشه آتشگاهین اوستونده قورموشلار. بو دا اونون اوستونده. بو طرفده لاپ غنی‌دیر، او کؤموزده بیریدیر، او کیمی. بلی، بو بیر شئی وار. اورا سوختا بیر شئی، کؤموزدن اوستونه قالماز. ایندی بونلار سؤکولدو، او بینالاری واردی قاباقدا، توتمورلار، گئتدیلر اورادا. علناً گؤستردی کی، سوختا یانمیش بیر شئیلر. چونکی بو تاریخ بیر ده قاباغی آچیق دئییل، قازماق اولسا چوخ گؤستریر. بو مسجدین مأذنه‌سیدیر، بیلیرسینیز، اذان دا. منتها زلزله گلیب، اونو سونرا سؤکوب گئدیب، ساخلاییب، بو جور قالیب. هه، بو دا کتیبه‌سیدیر، قویوب یازیلیر. بیر یئر قازیب گئدیب ایچری‌یه، دئییرلر، اورادان مربوطدور زادلار. دوره‌ی ساسانی‌یه، هخامنشی‌یه، بعضی زادلار چیخیب آلتدان کی، اونون اوستونده بونو دئییر. بو زادلار اردبیل محاصره اولاندا عشایر آراسیندا اردبیل اوچون بیر یاش آغا ایدی، او طرفه گئتدی، گیردی سویون ایچینه کی، گولله بونو اثر ائله‌مز. با وجود این گلدی، بونون یاراسینی باغلادی. ائله یارالی، یارالی باشلادی گئدی داغلارا.